ئۆزىنىڭ خىتاينىڭ سابىق ئالاھىدە خادىمى ئىكەنلىكىنى ۋە كېيىنچە بۇ ئىشتىن قول ئۈزگەنلىكىنى ئىلگىرى سۈرگەن يۈسۈپجان ئەمەت 2-نويابىر ئىستانبۇل ۋاقتى كەچ سائەت 11 ئەتراپىدا نامەلۇم كىشىلەرنىڭ قوراللىق ھۇجۇمىغا ئۇچرىغان. تۈركىيە تاراتقۇلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، ئىستانبۇلنىڭ ئاۋچىلار مەھەللىسىدە 2-نويابىر كېچە سائەت 11گە يېقىن خىتاي ۋەتەندىشى بولغان يۈسۈپجان ئەمەت ئىسىملىك بىر ئىشچى نامەلۇم كىشىلەرنىڭ قوراللىق ھۇجۇمىغا ئۇچرىغان. ھۇجۇمدا قولى ۋە دولىسىغا ئوق تەگكەن يۈسۈپجان ئىستانبۇلدىكى باقىركۆي دۆلەت دوختۇرخانىسىنىڭ جىددىي قۇتقۇزۇش بۆلۈمىگە يۆتكەلگەن. شەرقىي تۈركىستاننىڭ قاراماي شەھىرىدىن بولغان يۈسۈپجان ئەمەت ئۆتكەن يىلى ئەل جەزىرە تېلېۋىزىيەسى ۋە رادىيوسىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغان چېغىدا، خىتاينىڭ ئۇنىڭ ئائىلىسىگە تەھدىت سېلىش ئارقىلىق جاسۇسلۇق قىلىشقا مەجبۇرلىغانلىقىنى ئاشكارىلىغانىدى. ئوتتۇرا شەرق كۆزى تورىنىڭ 3-نويابىر خەۋەر قىلىشىچە، تۈركىيەدىن سەئۇدى ئەرەبىستانغا ئۆمرە ھەج قىلغىلى كەلگەن ئۇيغۇر ئۆلىماسى ھەمدۇللا ۋەلى خىتايغا قايتۇرۇلۇش خەۋپىغا دۇچ كەلگەن. ئۇ خىتايدىكى ۋاقتىدا ئىككى قېتىم تۇتۇلغان بولۇپ، كېيىن خىتاينىڭ زۇلۇمىدىن قېچىپ تۈركىيەگە كەلگەن. تۈركىيەدە ئۇنىڭ ئۆمۈرلۈك تۇرۇش ئىقامىتى بار ئىكەن. ئۇنىڭ مۇخبىرلارغا بىلدۈرۈشىچە، ئۇ مەككىگە بارغاندا ئۇيغۇر قېرىنداشلىرىنىڭ تەكلىپى بىلەن ۋەز تەبلىغ قىلغان بولۇپ، خىتايلار بۇنى ئاڭلاپ قالغاندىن كېيىن قاتتىق غەزەپلەنگەن بولۇشى مۇمكىن ئىكەن. خىتاينىڭ سەئۇدى ئەرەبىستاندا تۇرۇشلۇق ئەلچىخانىسى ئۇنى چېگرادىن قوغلاپ چىقىرىشنى تەلەپ قىلغان بولۇپ، بۇنىڭدىن ئۇ ئۆزىنىڭ بىخەتەرلىكىدىن ئەنسىرەشكە باشلىغان. بۇنىڭدىن ئىلگىرى سەئۇدى ئەرەبىستاننىڭ ئاز دېگەندە بەش ئۇيغۇرنى خىتايغا قايتۇرۇپ بەرگەنلىكى خەۋەر قىلىنغانىدى. ھەمدۇللا ۋەلىمۇ ئۆزىنىڭ ئاشۇنداق قىسمەتكە يولۇقۇپ قېلىشىدىن قاتتىق ئەنسىرىمەكتە ئىكەن. ئاۋسترالىيەدىن ئارپا ۋە ياغاچ ئىمپورت قىلىشنى چەكلىگەن خىتاينىڭ بۇ مەھسۇلاتلارغا مىس رۇدىسى ۋە شېكەر قوشۇشى مۆلچەرلەنمەكتە. ئاۋسترالىيە ۋە خىتاي ھۆكۈمەتلىرى ئوتتۇرىسىدىكى سىياسىي جىددىيچىلىكتىن كېيىن، خىتاينىڭ ئاۋسترالىيەدىن ئىمپورت قىلىدىغان مەھسۇلاتلارغا يەنە چەكلىمە قويۇشى ئىلگىرى سۈرۈلمەكتە. خىتاي تاموژنا باش مەھكىمىسى جۈمە كۈنى ئېكسپورت قىلغۇچىلارغا ئاگاھلاندۇرۇش بېرىپ، ئاۋسترالىيەنىڭ كۋىنسلاند ئۆلكىسىدىن ئىمپورت قىلىنغان مەھسۇلاتلاردىن زىيانداش ھاشاراتلارنىڭ بايقالغانلىقىنى ۋە بۇ شتاتتىن ئىمپورت قىلىشنى چەكلەنگەنلىكىنى ئېلان قىلدى. ئاۋسترالىيەدە سودا مىنىستىرى سىمون بىرمىنغھام باياناتىدا مۇنداق دېدى: ئاۋسترالىيەنىڭ ئوخشىمىغان ئېكسپورت ئۈچۈن خىتايغا كىرىشتە قىيىنچىلىققا دۇچ كەلگەنلىكى توغرىسىدىكى خەۋەر كىشىنى چۆچۈتىدۇ. خىتاي ئاۋسترالىيەنى نىشان قىلغان چەكلەشنىڭ بارلىقىنى ئىزچىل رەت قىلىپ كەلدى. بىز خىتاي دائىرىلىرىنى تاۋارلارنىڭ خىتاي بازىرىغا ئەركىن كىرىشى توغرىسىدىكى ئەندىشىلەرنى پەسەيتىشكە ئاگاھلاندۇرىمىز. دائىش ئاۋسترىيەنىڭ ۋېنادا يۈز بەرگەن قوراللىق ھۇجۇمنىڭ جاۋابكارلىقىنى ئۈستىگە ئالغان. خەۋەر قىلىنىشىچە، مەزكۇر تەشكىلات دۈشەنبە كۈنى كەچتە ئاۋسترىيەنىڭ ۋېنادا يۈز بەرگەن تۆت كىشى قازا قىلغان تېررورلۇق ھۇجۇمغا مەسئۇل ئىكەنلىكىنى ئېلان قىلغان. تېررورلۇق تەشكىلاتى سەيشەنبە كۈنى كۆچمە خەۋەرلىشىش دېتالى تېلېگرام ئارقىلىق ئېلان قىلغان باياناتىدا، يەھۇدىي ئىبادەتخانىسى ۋە ئوپېرا بىناسىغا يېقىن ھۇجۇمنىڭ مەزكۇر تەشكىلات ئەزالىرى تەرىپىدىن ئېلىپ بېرىلغانلىقىنى بايان قىلغان. ساقچىلارنىڭ باياناتىدا ئېيتىلىشىچە، قوراللىق ھۇجۇمدىن كېيىن 18 ئورۇنغا قارىتا تەكشۈرۈش ئېلىپ بېرىلغان، 14 كىشى قولغا ئېلىنغان. يەنە بىر تەرەپتىن، ئاۋسترىيەدە يۈز بەرگەن ھۇجۇمدىن كېيىن 3 كۈنلۈك ماتەم ئېلان قىلىندى. خىتاينىڭ جەنۇبىدىكى بىر سۇيۇقلاندۇرۇلغان تەبىئىي گاز پونكىتىدا يۈز بەرگەن ئوت ئاپىتىدە ئالتە ئادەم ئۆلۈپ، ئۈچ ئادەم يارىلانغان. شىنخۇا ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، ۋيېتنام چېگراسىدىكى گۇاڭشى جۇڭزا ئاپتونوم رايونىدىكى تيەنشەن پورتى تەبىئىي گاز پونكىتىدا ئوت ئاپىتى يۈز بەرگەن. ئوت ئاپىتى سەۋەبىدىن ئالتە ئادەم قازا قىلغان، ئۈچ ئادەم يارىلانغان، بىر ئادەم يوقاپ كەتكەن. ئوت ئۆچۈرۈلگەن بولۇپ، ۋەقە سەۋەبى تەكشۈرۈلمەكتە ئىكەن. 59-نۆۋەتلىك ئامېرىكا پىرېزىدېنت سايلىمى جۇمھۇرىيەتچىلەرنىڭ نامزاتى ھازىرقى پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن دېموكراتچىلارنىڭ نامزاتى سابىق مۇئاۋىن پىرېزىدېنت جو بايدېن ئارىسىدا ئېلىپ بېرىلماقتا. سايلامدا 538 نەپەر سايلام ۋەكىلىنىڭ يېرىمىدىن بىر ئاۋازنى ئارتۇق ئالغان، يەنى 270 ۋەكىلگە ئېرىشكەن نامزات غەلىبە قىلىدۇ. سايلام نەتىجىسىنىڭ بۈگۈن ئېلان قىلىنىشى مۆلچەرلەنمەكتە.